مع الميديسان ديالنا ومع الستاف ميديكال ومع الستاف تكنيك وصلنا على ليبرينا. دونك اون اي تري زورو. ابري على لا كيسيون ديال المسار تقسات ولا ما تقسات، علي باللغه ديالي ما نعرف نقدر نقولها بحال ما غاديش نقولها اون كيسيون باش العربيه ديالي ما تزلقش تقولو، مي سي با وي سي با جي با فيني. جي با نو ميرسي. اوكي سي با كيك شوز كي مانتيريس. اي واحد عنده لو شومان ديالو بيان سور. اون ايتي ديسو بور او باسكو كي بقاو خوتنا، اون ايتي اوسي كونتون بور لو كونغو. موا جو ريغارد لو ماروك، ما عندناش ديك الدرابو غنقولوا حنا لاعبين على العرب ولا على حنا لاعبين على المغرب بحال ديما اللي كنقول. اون اي دون اون كومبيتيسيون افريكان، وقلتها قبل justement par rapport à ma suspension. Je ne veux pas qu'il y ait de clivage encore des équipes maghrébines, arabes ou là. La réalité, l'Ikaïna, c'est que bien sûr que c'est compliqué pour les équipes d'Afrique du Nord. Et quand je l'ai dit, la Coupe d'Afrique, on me disait l'Ek et Tabber, qui est le favori. La réalité, elle est que toutes les équipes d'Afrique du Nord, à part nous, la Mauritanie, qui sommes encore en vie, elles sont éliminées. Et très tôt dans la compétition. Ça veut dire que pour le moment, ce qu'on fait, c'est bien. Nous sommes sous le droit des Drahiris. Mais ce qu'on veut, c'est faire mieux et pas se cacher. Ce ne sera pas une excuse. Maintenant, nous, on est dans notre mission. Quand Goulkoum, depuis le début, on est en mission et on est concentré sur notre mission et que sur nous. Voilà. Oui, posez votre question. D'accord. Salam alaikum, Adil Rahmouni, Idaat Medina FM, Mouqa Match Press. Walid, Souel Moubachir. تصريحات ديالك السابقة في المؤتمرات الصحفية هنا، كنتي صرحتي على أنه غادي تشوفوا واحد ليكيب أخرى في الدور ديال الإقصاء المباشر، سيرتو أنه في دور المجموعات كاين حسابات باش نجمعوا النقاط. مي بور لو مومون يعاب على وليد الركراكي أنه في لي ماتش كيحترم المنتخبات بزاف، اللي ممكن كيبان مع مرور الوقت بأنها في المتناول. واش غنشوفوا وليد الركراكي بطريقة هجومية أكثر بشجاعة ضد المنتخب الجنوب الإفريقي اللي غادي تكون مباراة قوية؟ بالنسبة لسي شيبي، انتوما كلاعبين كاينه الخطه اللي كتعطاكم في المستودع الملابس قبل بدايه المباراه، بيناتكم كلاعبين كاينه انه كالمنتخب مؤهل، يعني ما غنعتبروهاش مباراه شكليه، واش كتشوفوا بان اللاعبين بيناتكم قادرين على تجاوز المنتخب الجنوب افريقي؟ كلو قادرين. كنا ضروري خاصنا مدرب حيت هو اللي كيعرف المجموعة ككل. حنا اللاعبين بيناتنا كيف قلت لك كنطبقوا التعليمات ديالو، وما كاينش كيف قلتي ماتش ساهل والماتش ماشي ساهل. حنا كندخلوا أول حاجة عاجلين على باش نحققوا واحد النتيجة إيجابية، هذاك الشيء اللي غندخلوا غدا إن شاء الله، وكنتمناو الله التوفيق. كيسيون دونك دابا لا كيسيون شنو هي؟ لا ما لا autre visage. Là, le visage du Maghreb est là. Maintenant, je suis 7 points sur 9, 2 victoires, 1 match nul, 5 buts marqués, 1 encaissé. Match nul contre le Congo à 14h, le Congo qui élimine l'Égypte. Moi, je suis très satisfait. Dima Kangulha, il faut toujours avoir cette humilité de respecter l'adversaire. On se crée des occasions, puisque on a beaucoup insisté sur le fait qu'on a loupé beaucoup d'occasions. Donc, on a des occasions. Quand on a le match, je pense qu'on est sur la bonne voie. Après, changer quoi?